السلام علیکم میرے ویورو اور میرے دوستو اور پورے پاکستان کے، پوری دنیا دے لوکو، اللہ پاک تہاکوں سلامت رکھے اور تہاکوں خوش رکھے۔ تاں اے چشمہ رائٹ بینک کنال تے پہنچ چکے ہیں تے اے تہاݙے سامݨے چشمہ رائٹ بینک تے نظارہ ہے، مشین چلدی پئی ہے الحمدللہ۔ تاں اے تہاݙے سامݨے نظر آندا پئے، ہݨ ایہو کجھ ہی پاݨی آندا ہے۔ اے ݙیکھ گھنو، زیادہ زیادہ 4 فٹ پاݨی آندا ہے۔ تاں تونسے تک کیویں پہنچیا، تہاݙے سامݨے نظر آندا پئے۔ تے سارا تہاکوں نظارہ ݙکھینے ہیں الحمدللہ بھئی کتنا کم تھیا پئے اور کتنا تھیوݨے۔ تاں اساں نال جڑے رہسو۔ ݙیکھو ہݨ ایں ٹائم اتھاں تھوڑا تھوڑا 2، 2.5، 3 انچ پاݨی وہندا پئے۔ تے اے سامݨے نظر آندا پئے نا پروں، ایں جا کوں ݙیکھو تے ایں جا کوں ݙیکھو۔ اے اتلا لیکا جیڑھا وچالے آلا ہے، اوندے برابر اے مٹی پئی ہے تھی۔ تاں ساݙے اتے کافی لوگ تنقید کریندے ہن جو بھئی یار تساں آہدے وے اتنا پاݨی آندا پئے، پاݨی تاں حضرت ایہو کجھ ہے۔ تاں ایں ٹائم تہاݙے سامݨے نظر آندا پئے، صفائی اللہ دے حکم نال شروع ہے، 2، 2، 2.5، 2.5 فٹ چیندی آندی ہے، وت اوندے بعد وت 2، 2، 2.5 فٹ چیسی۔ تاں استاد نال رابطہ کرینے ہیں، ݙیکھاں کیا آہدے۔ تاں بار بار اتھاں کئی لوک آندے ہن ویڈیو بݨاوݨ واسطے، استاد زیادہ آہدے اساں ایکول ایہو ہیں تنگ تھی ویندن، تاں اساں ٹائم ضائع نہیں کرݨا چاہندے، جو قیمتی وقت ہے انہاں دا، تاں مہنگا گھنٹہ چلدا پئے۔ تاں انہاں بالکل انہاں بیڈ the level صاف کرݨی ہے۔ تے جیڑھے ٹائم بیڈ the level صاف تھی ڳئی تے پاݨی سکسی انشاءاللہ قمر پل تک۔ تے وت دعائیں یاد کریسو۔ تے کافی لوک ایں ٹائم انتظار وچ ہوندن۔ تاں دل آکھنے تے شیئر کر چھوڑائے، نہ آکھنے تے تہاݙی مرضی دی ڳالھ ہے، زیادہ تہاکوں تنگ نہ کرݨا چاہندے۔ تے اساں تہاکوں ݙکھیندے ہیں جو بھئی اتنا کم تھیا پئے انشاءاللہ، تے کتنا رہندا پئے۔ اساں کہ چلو اتھے نزدیک تھی کے تہاکوں سارا نظارہ چیک کراؤں چا، وت ملسوں زند۔